تحدي ال100 ريال سعودي أو درهم إماراتي. تحدي ال100 ريال، إيش ممكن ب100 ريال أشتري من تيمو؟ أشياء كثيرة. أهلا، وصلت البضاعة. يا سلام، الأشياء الكثيرة هذه الحلوة وبجودة بصراحة جدا كويسة. وأول شيء، أكثر حاجة متحمس لها، الساعة الحلوة هذه. بصراحة جودة مرة حلوة وخامة ممتازة واقتران بالهاتف و touch وحساسية الشاشة، بصراحة شيء فوق المتوقع. هذه شنطة اللابتوب، وحبيت تكون شنطة للظهر مناسبة لطبيعة عملي. وهذا ال USB الجميل، وهذه الهدايا العائلية وهدايا الأطفال، والفيش هذا الجميل متعدد الاستخدام، ودعاسة البيت، وأشياء كثيرة حلوة. بصراحة منتجات وخدمة رائعة. حمل تطبيق تيمو من خلال link في ال bio واستخدم هذا الكود الخاص بي والحصول على ثلاثة هدايا مجانية على الأقل للمستخدمين الجدد.